نو گھا سٹ گھا سٹ گھا گھا کتا ہے کتو گاں چاون نہیں پیے گھا ہاں اے بھی اے گھا ایتھے پے اے پے دیا اے او کی لائے ڈائے پسے جی اے لے لیں گسار چا لے لیں گسار چا بو انہیں لے لیں گسار چا اتا ہی نہیں بھی سار گئی تا باس ابو نا باش ابو باش ابو تا ابو باش ابو نا ابو نا باش ابو نا ابو باش ابو باش ابو جی چاما بیا تا گھا چاما ہاں باش ہاں باش اپنوں باش نا ابو باش ابو نا ابو باش ابو ابو باش ابو باش ابو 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 ابو